ئانا تىل. ئانا، نېمە دېگەن گۈزەل ئىبارە! بۇ سۆز ھەر قېتىم تىلغا ئېلىنغاندا، ئادەم ئاتا ئەۋلادى بولمىش بىزنىڭ ھاياجاندىن پۈتكۈل ۋۇجۇدىمىز تىترەيدۇ. بۇ سۆزنىڭ پاساھىتىگە تەڭداش يەنە بىر گۈزەل ئىبارە ئۇچراتقىنىم ھەم ئېسىمدە يوق. چۈنكى ئانا باغرى پەرزەنت ئۈچۈن مەڭگۈ ئادرېسى ئۆزگەرمەيدىغان جەننەت. شۇ سەۋەب پۈتكۈل جاھان مىقياسىدىكى ئىنسانغا ئەڭ يېقىشلىق، سۆيۈملۈك، ئىزگى شەيئىلەر ئانا سۆزى بىلەن سۈپەتلىنىپ كەلگەن. مىسالى بولغان ئانا ۋەتەن، ئانا يۇرت، ئانا دەريا، ئانا تۇپراق، ئانا تىل، ۋاي ۋۇي، ساناپ كەلسەڭ بوۋامنىڭ يېشىمۇ يېتىشمەس بۇلارنى ساناشقا دەيمەن. ئانا تىلىمىز سەن ۋە مەن مۇشۇ زېمىنغا تۆرەلگەندىن تارتىپ، تاكى ياراتقۇچىنىڭ دەرگاھىغا سەپەر قىلغۇچە بولغان ئارىلىقتا بىزگە ھەمراھ. يورۇق دۇنياغا كۆز ئېچىپ، ئىڭراپ يىغلىغىنىمىزدا، تۇنجى بولۇپ ئاڭلىغىنىمىز ئانىمىزنىڭ بەزلەش ئىدى. ئانا تىلىمىز ئۇيغۇر تىلىدا. سىز ئاشۇ يېقىملىق ناخشا ئەللەي ناخشىسىنى ئاڭلىماستىن ئۇخلامتىڭىز؟ ئۆسمۈرلۈكىمىزدە دۇنيادىكى ئاجايىپ-غارايىپ شەيئىلەرنى، يۈز مىڭلىغان نېمە ئۈچۈنلەرنى سوراپ يۈرۈپ ئانىمىزدىن بىلگەن ئىدۇق. يەنە شۇ ئانا تىلىمىز ئۇيغۇر تىلىدا تۇنجى بولۇپ بىلگەن ئىدۇق. ئاغرىق زارىمىزنى ئىپادىلەشنى ئانا تىلىمىز ئۇيغۇر تىلىدا بىزنىڭ ھاياتلىق ئىمكانىيەتلىرىدىن بەھرىلىنىشىمىز باشلانغان ئىدى. ئەنە شۇ ئانا تىلىمىز ئۇيغۇر تىلىدا. 7 ياشقا كىردۇق. مانا، ئەمدىلىكتە بىزنىڭ بىلىمگە تەشنا قەلبىمىزنى ئانىمىزنىڭ جاۋابلىرىمۇ قاندۇرالمىدى. ئۇ بىزنىڭ قولىمىزدىن يېتەكلەپ مەكتەپكە، يېڭى بىلىملەرنىڭ كانى مەكتەپكە ئېلىپ باردى-دە، بىزنىڭ يەنە بىر ئانىمىز بولغان مۇئەللىم، مۇئەللىملىرىمىزگە تاپشۇرۇپ بەردى. بىز ئاتا-ئانىمىز ۋە ئاشۇلاردەك كۆيۈمچان ئۇستازلىرىمىزنىڭ مېھرى بىلەن تەربىيەلىشى ئارقىسىدا ئاستا-ئاستا چوڭ بولدۇق. ياشلىقنىڭ سېھىرلىك قۇچىقىدا ئەللەيلىنىشكە باشلىدۇق. تۇنجى بولۇپ گۈزەللىكنى سەزدۇق ئانا تىلىمىز ئۇيغۇر تىلىدا. تۇنجى بولۇپ سۆيۈشنى، سۆيۈلۈشنى، يەنە سۆيگۈنى تۇيدۇق ئانا تىلىمىز ئۇيغۇر تىلىدا.